لله والصلاة والسلام على رسول الله. أما بعد، الأقوال والأفعال خدون خطا خدون خمزين مزي بشي عظيم ذكر واردي، عظيم أجر واردي. إذا بطري رسول الله عليه الصلاة والسلام هدي من راح إلى مسجد الجماعة خنكي جماعت فر ساتن وصفر دين دي لمسجد مزيجيه فتيوغو خيام مزي كان گناه معاف کریبو اره خیام مزی الله رو مزی درجات لکیبو زیبشت عیبشت اره حدیث رسول الله علیه الصلاة والسلام هاده زهانو زانی شکر باره کسل گجی صار باره گیه آدیاره گیه امامار قریبو یه خود باره شندر گری اره فونه لغو خنکا سسنا داره نامته الله عز وجل برای یک خیام مزی بصر سواب دیبو خوندی لبصر دین تروزاده جدی رجا تهجد فجدین دی لبصر ارک حدیثت خواد ده زهانا زانی شکر برای غسل گجی گرار تو عطر دیگیه عطر تل دیگیه سولم مزی دوزاناره مسجد زاک فرق ناگری زوده ناگری ای منوشی برای 71 گناه الله جل و علا معاف کری دیو زدی به غسل گری مسجدت گلی که سن وصف جدولی رسول الكريم عليه الصلاة والسلام هاده زهانا زانی 40 يوما شالج دين جماعت الساعة تكبير الأولى لوين وصف جدولی الله جل وعلا ديان براء ديو اكان يدي جهنم تو الله رمزي باري باسيبو اركان نفاق تو براء بدور تايبو ارك حديثة رسول الله عليه الصلاة والسلام هادي جماعة الساعتين وصفرا تفضل خدون افضل 27 درجة هاتش دبل اجر اكلا هلغن وصفران التورو خدون الله رمز أجر ركسا إن دل أحاديث أقوال إموزن آرا عمل قري فضيلة فعب الله. اللهم صل وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين.